ستاد دین حفاظت بکی، ستاد ایمان حفاظت بکی، غریب مسلمان مظلوم مسلمان حمایت بکی. اور تب وہ کنزلے کے تب وہ بسی پروپیگنڈے کے تب غیبتوں نہ بانت نستڑے کے گے کنزلوں کے بارے کنزلے نہ خوخی گی، پروپیگنڈوں کے بارے پروپیگنڈا نہ خوخی گی. لگیا میں دا سیاسی خبرہ نہ کوم، دا لگا خپل ایمان خبرت تکو مچے ایمانو نہ خرابی کی. دا خلق پوئیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خودل میں شان دے کھو جدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم وارثان دی آئی پس سوکوائی اللہ آئینم سزا ورگئی. حجاج ابن یوسف بدا عالمان دیر بدوی اور دیر بے تنگول شہیدان کول بے ہوں. حسن بصری رحمت اللہ علیہ بسلام وطیوی چی دا عالمان نقلار شا دیمتنگوا گڑے وڑے موایا قیمتونا مکوا پروپیگنڈے پس مکوا کنزلے مکوا شہیدان کوائے ماں. اور عزت افپل کار کما زب افپل کار کن تب افپل کار کے زام بے چکن آخر عمر شد آگو بیمار عمر کے دو بیمار شد نمیدے بیماری کرارم اور میدے دا چیجو نہ ڈکشو. دائے وقت چکم حکیمانو ناغی دستار ورکتک دا میدے تو دا چیجو یو پولے دا گیا دا سروت. تو اب آنی بتا سی سخت دڑ رہا چا بٹو کنوا اوائی کما بانے دا سی سخت لکتا دا سخت پر ٹولو خلقو بانے تقسیم شیدی بے برداشت نہیں. نا حسن بصری رحمت اللہ علیہ پسی آگاوی سڑے رولے گا وطوی چلان شواتو ہوئے جماعت دعاو کی. نا حسن بصری رحمت اللہ علیہ سڑے رہا نا آگاوی مات دعاو کی نا آگاوی زد دعا نکو ما دا تمانوی چھ دا عالمان نقلان شاہ دے قلاری دا دا خبو سکن دے دا سزا سکیل. نا حجاج ابن یوسف سڑے واپس رولے گا اتلان سے دعوت ہوا ہے چھ دا سے دعا مکو چیز جوڑ شما جوڑے دو امکان نشتا. وچی اللہ معمل کی جدے مصیبت نہ لازم دمرا مصیبت دے جو سے نشم برداشت آنے سوک برداشت کولی شکدہ تقسیم شبر خلق دا ندا حوال انسان دا پتہ نہ لگی دے اقتدار پا نشکی سوک دا مال دولت پا نشکی سوک دا عہدو پا نشکی سوک دا زوانو پا نشکی علماء پسی لگی آئی کنزلیم کئی بدردم بائی اور پروپیگنڈیم کئی. خدا کو رست زور کے گنا خلق ویدہ دا خیش کو نسوار دی رست زور کی دا کو بے رست انسان دا پتہ لگی بیانا اقتدارو نہیں بلکہ دا جیرون دا صدقون نا چکم دے گیر شاہ بے افرادی. لہذا دو سیزنوں بانے اللہ دے خفگان اظہار کرے دے اور عیزو سے دشمنی کو ماللہ وائی یو سدخور دا اللہ وائی سدخور اگر سد نپری میں زمان جنگ تا تیار شفاظر و بحرب من اللہ و رسولی اللہ پر مجید کے اعلان کرے دے. اور دیم من عاد علی ولی فقد ازلتو بالحرب بخاری شریف کے دیم جن کی حدیث قدسی مبارک نہ سوک زمان دا ولی عالم سر دشمنی کئی نو اللہ ویزا وطا جنگ اعلان کو ماں اللہ دا سوی غسکی عالم پس سوک بدوائی حدیث مبارک ہے لکہ ببر شیر چو غسی غسنگ دے احکار تا غسی دا سے اللہ پاک چکم دے دیتا انسان تا دا سے غسی. نمون کو بزبان قال سرفنوائی وہ زبان حال سروائی چا اللہ پاک استا دشمنے تا تیار ہے. مون خدا سنوائی چا اللہ استا دشمنے تا تیار ہے. خو اللہ وی غیبتونا مکوانا عالم پروپیگنڈے مکوا کنزلے مکوا مونگے کنزلے بمکو بیغت دا بمکو پروپیگنڈے بمکو غیبتونا بمکو نا اللہ پاک استا جنگ تا تیار ہو. بلا مانے کو نشتا کم تک مانے دا جکم قوم دا اللہ جنگ تا بڑی ہوئی دا قوم بچکم دے خاد ورس میں مومی دا خاد ورس چکم دے عالم تو کو نقصان نہ رسی ما اکثر رحم تھا. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تے اسری غیبت کو چاہتے ہیں امام سے تچیستا ہے فلانے سڑے دوستا غیبت کی خدا کو موسر دے احسان کی نا حلب حلوہ تیار کرو دا بادام و دا پستے حلب لے گلا وی دے زما غیبت کئی زما گناہ و نزان تاڑی و پلی دیکھے ماتر آدھا گئی
عالم خدا ہے کہ بس او باقی فیدہ دا تاسو لگیا ہے اب دکانوں کے پا لگیا ہے اب بیٹکوں کے پا لگیا ہے اب اجروں کے پا لگیا ہے ہر سڑے چیز آشیر ہونے جاؤ لوے سیاسی تجزیہ نگاری بیا نبیہ دا شریعت رنا تا نگوری خو صرف چکم دے اخپل چکم دے رسی ہوئی دلی وگونو بانے غلطے ہوئی دلی پروپیگنڈے ہوئی دلی مسئلہ گیائی بیانا کئی حالانکہ ختم نبوت منگلا اور دا حضور علیہ السلام سیرت منگ دا علماء بیانائی ختم نبوت دفاع و دا سوٹول مسئلے چکم دے حل کے منگلا علماء حل کرے ناموس رسالت منگلا علماء حل کر فلسطین کے دا اسرائیل مقابلے تا اور دا امریکی مقابلے تا حکمرانان دا مسلمانان حکمرانان نشی ادرے دے چکن دا فلسطین اور دا حماس دا سربراہان و سردائی تصویر قدر راشی بیدہ ہم تصویر ماخ لیں کہ میدان کی نو آبا زیڑ پٹکی والا ہی وہ اللہ فضل و رحمان سے بناڑی دیکھنے لے والا دیکھے اس سے دروگ نشتا کہاں عالم بتانا ختم نبوت مسئلہوں گٹھی ناموس رسالت میں میدان کی بہم تا تو والاڑی ناموس صحابہ دا پارا بہم تا تو والاڑی دا اسرائیل و دا امریکی خلاف بہم تا تو والاڑی استاد دین حفاظت بکئی استاد ایمان حفاظت بکئی غریب مسلمان مظلوم مسلمان حمایت بکئی اور تب وہ تا کنزلے کے تب وہ بسی پروپیگنڈے کے تب غیبتون بانت نستڑے کے گئے پا کنزلوں کے بارے کنزلے نہ خوخی گی پروپیگنڈوں کے بارے پروپیگنڈا نہ خوخی گی لگیا میں نا تو سیاسی خبرہ نہ کو امدان لگا تخبل ایمان خبرت تک ہوما چاہی ایمانو نہ خرابی کی دا خلق پوئیں گے نا ملک چھ خراب دے نور ظاہری وجوہات وہ بھی دا وزیر اعظم شودا نگران شودا غیر نگران شودا ڈالر اچت شودا ڈالر کتش نا ٹولی خبری بخبل زیدی و زمان دیر فکر دیر زمانے نا امدغا دے چھ درسو پورے دے قوم من حیث القوم اللہ تا تو بنی اسے نا حالات پورے بد نہ بد ترکی کی با اللہ دے خطی منگو دعاگانے کو علماء دعاگانے کی یہ دا قوم سر مینہ کئی یہ دا قوم سر محبت کئی دین و دخائی مغلی سوک لانا ہوں تو بحقی نو آرٹک شوا داڑے ہوئے سرے کہ دا ایمان حفاظت کہنو اس نشو ٹول نلوی سیس کو ایمان لیکن دنیا ہو بدا سی تیرش